ها مون. بابا بسم الله الرحمن شبن شعر هڪڙو مان لکيو. ها مون. ته ملڪ جو ماحول بگڙي ويو آ صفا پٽ ڏسون ته پيء سان وڙهيو بيٺو آ ڀاء ڀاء جو خيال ڪونه ٿو ڪري. بلڪل بلڪل سوٽ مون. سوٽ جو دشمن لڳو پيو آ پاڙو پاڙي کي کائي ٿو پيو. صحيح صحيح ۽ مون. هي وڏيرا اسان جا ڀوتار سردار مير جيڪي اليڪشن ڪرايون ماڻهن کي ايلاز منٿون ڪن ٿا. پوء وري ڪو ماڻهو وڃي ته چون ٿا ڀا تون ڪير آن تون ذات جو ڪير آن تنهنجو نالو ڇا آهي پٽ ڪنهن جو آن. صحيح صحيح ماما بلڪل. وري ماڻهو جيڪي اهڙا اليڪشن جيڪي 2018 واري اليڪشن هئي ها ها. اسان پاڻ سڀن سان هياسين ڇو ته سنڌ جا ماڻهو آهيون ڪو ڪنهن سان ڪو ڪنهن سان مڙئي بلڪل ڳنڍيل آهي. صحيح صحيح پوء ماما. مان هڪڙو شعر لکيم ته پٽ وڙهي پيو پيء سان ڏاڍي ڏک جي خبر پئي سائين هي ملڪ ٿي ويو رئي. ڌيء ڊوڙايو ماء کي ته به ڌوڙا ڌوڙ ڌئي سائين هي ملڪ ٿي ويو رئي. واه واه. ڀاء ماري تو ڀاء کي سمجهه سوٽن مان وئي سائين هي ملڪ ٿي ويو رئي ٿي وئي ڌوڙا ڌوڙ ڌئي. واه واه پنهنجا واه وڙهي واه. پيا پاڻ ۾ اچي ويا ڇڪتاڻ ۾ مسئلن جي مانڌاڻ ۾ ڪونه رهيا ڪي سڃاڻ ۾ پت پڙي مان وئي سائين هي ملڪ ٿي ويو رئي ٿي وئي ڌوڙا ڌوڙ ڌئي. زبردست زبردست 2018 اليڪشن آئي آئي نه اليڪشن. بلڪل ماما بلڪل. 2018 اليڪشن آئي وڏيرن کي آ سڪ سوائي سڀ کي چون ٿا ڀائي ڀائي سنگت گڏ ڪو يار سوائي آيو اسان جا ڇڏيو توائي اڳ به قرباني اٿو ڪئي هي ملڪ ٿي ويو رئي ٿي وئي ڌوڙا ڌوڙ ڌئي واه هر واه. وڏيرو يار ڀري پيو خلق گهڙي هو گڏ ڪري پيو اي سي گاڏي ۾ پاڻ چڙهي پيو عوام ستي ڪڍ رلي پيو، جون مهينو جن هلي پيو، ڪوسو جهولو يار گهلي پيو، ڳالهه سمجهه کان چڙهي وئي، سائين هي ملڪ ٿي ويو رئي، ٿي وئي ڌوڙا ڌوڙ ڌئي. زبردست زبردست واه ڪوسي واه. نعرن تي او نعرو اسان جو، ڀوتار اچيو پيارو اسان جو، وونٽن جو حقدار اسان جو، غريبن جو آ يار اسان جو، سڀ جي لهندو سار اسان جو، خلق اس تي نچي پئي، سائين هي ملڪ ٿي ويو رئي، ٿي وئي ڌوڙا ڌوڙ ڌئي. واه واه. اوسي ڀوتار چڙهي پيو هاڻ جي فارم ڀرجي ويو عوام اسڪوٽرن تي ريلين جي صورت ۾ بلڪل وڏيرو اسان بلڪل جو ماما. خان صاحب ڀوتار چڙهي پيو گاڏيء ۾ اوسي ڀوتار چڙهي پيو گاڏيء ۾ سردار چڙهي پيو گاڏيء ۾ شوڪار چڙهي پيو گاڏيء ۾ ڪمدار چڙهي پيو گاڏيء ۾ خاص واٺو يار چڙهي پيو گاڏيء ۾ واه پوء واه. گاڏي ززر ڪندي وئي سائين هي ملڪ ٿي ويو رئي ٿي وئي ڌوڙا ڌوڙ ڌئي. زبردست ڏسو وڏيرن زبردست. لسٽا ٺاهي. بابا گهرڻي آ دعا مول جي مرد ڄمائي. ڇو ته خيال خلق جو ڪرڻو آهي وونٽ اسان کي وٺڻو آهي تڪ پنهنجو ئي کٽڻو آهي. پوء ايم پي ايم اين يار ٿينداسين باقاعدي ڀوتار ٿينداسين داٻي جو دهڪار ٿينداسين غريبن لاء آزار ٿينداسين جنهن نه ڏنو وونٽ اسان کي پوليس نه ڏي وئي هي واه ملڪ واه ٿي ويو رئي ٿي وئي ڌوڙا زبردست. ڌوڙ ڌئي. سي پاڻيء لاء ته ڪنگ رڙن پيا، مارون جا اڃا مال مرن پيا، گوبي هوري ڊيم ڀرن پيا، ڍنڍون ڍورا سڀ سڪي ويا، پکي پکڻ سڀ اڏي ويا، اجڙي امن جي واء وئي، هي ملڪ ٿي ويو رئي، ٿي وئي ڌوڙا ڌوڙ ڌئي. واه واه. سنڌي ٻج جي ٿي پڄاڻي، پاڻي ڏنو يار پڇاڙي، ڪيون تادي ڄاڻي واڻي، سنڌ سڪي ٿي آ ساڙي، ٿي مند پوئر وئي، سائين هي ملڪ ٿي ويو رئي، ٿي وئي ڌوڙا ڌوڙ ڌئي. زبردست اتي زبردست چينا ماما. ٻجن جا ڀاڳ پوٿياڻ ماڻهن صلاح ڪئي. وڏيرن هارين کي چيو ڀا چينا ٻج پوکيو صحيح ان صحيح لڳندو. بلڪل. ماڻهو ويچارا هاري پريشان ٿي ويا شفيع محمد شفر سان هاڻي اسان ڇا ڪيو هي ٻج ڦٽندو ڪونه اڌ وري ڪوئا کائي ويندا پر هاڻي مڙئي مجبوريء کان. صحيح صحيح. اتي چينا ٻجن جا ڀاء کلي پيا هارين جا بس ڪنڌ لڙي پيا واپارن جا ٺاهه ٺهي پيا ڪو مل هائبرڊ گارڊ هي ٻج ڀلا اٿو ٽئي سائين واه واه. ملڪ ٿي ويو رئي ڪي ٿي وئي ڌوڙا ڌوڙ ٿئي. پر مير زبردست ماما مير شبير زبردست. ڪهڙو آهين سٺو پاڻ سڀني سان آهين کٽو مان به سائين حرام ملڻ جي ڪاتي بلڪل جي ساگر بلڪل ان جو ڀاتي صحيح صحيح ماما. نڪاح ۾ به گڏ ته ونواهه ۾ به گڏ ته جهيڙي ۾ به گڏ ته وري وڏڙن سان به گڏ. صحيح صحيح. مير شبير ڪهڙو آهين سٺو پاڻ سڀني سان آهين ڪٺو سڏ ڪڍي ٿو سڏ ڪڍي تان وڃي ٿو ڀڳو ڪڍ ان جي آهين لڳو بس رب کي پارت ٺهي هي ملڪ ٿي ويو رهي ٿي وي ڌوڙا ڌوڙ ٿئي. واه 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 واه. اهي ٿي. اوهان هڪڙو هو ٿي وڃي شعر جيڪو ٻڌايو ويو سانوريء ۾ سانوڻيء ۾ سانوري تنهنجو مرڪڻ ڇا چئجي. ها يار اهو به ته مونکي هڪڙو ذهن ۾ ڳالهه اچي وئي پنهنجي مڇي جي فارم تي ويٺو هوم ها مون. ڇو ته سانوڻ ڇو ته الله جي ولين عاشقن اوشاقن شاعرن فقيرن به سر سارنگ کي معنيٰ سانوڻيء کي ساراهيو آهي. بلڪل بلڪل لطيف مون سائين اهو به سارنگ سر سارنگ ۾ سانوڻ سر سارنگ جي مند هوندي آهي. بلڪل مون اهو شاعريء ۾ تمام گهڻو لفظ ٻڌڻ ۾ ايندو آهي ها اهو پوء سارنگ. وري ڏٺو وڃي ته عورت به اسان جي جيڪي ڌرتيء جي وڏي سونهن آهي سڄي ڪائنات جي عورت کان بنا جي عورت دنيا تي ٻئي شيون پيدا الله نه ڪري ها ته اها دنيا ئي نه هجي ها. صحيح صحيح مون پوء هڪڙو بلڪل. مون کي خيال آيو. سانوڻي جي مند ۾ سانوري تنهنجو اچڻ ڇا چئجي. واھ واھ. سانوڻي جي مند ۾ سانوري تنهنجو اچڻ ڇا چئجي. ٻهڪي ٽهڪي تنهنجو مون سان مرڪي ملڻ ڇا چئجي. واھ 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 وار آلا زبردست. ڪلهن تي ڇوڙي آهن تو ڇڏيا. پيار جي پاڻيء ۾ ٿي زهر جا پيالا گڏيا. قاتل اکين سان کوئي دام تي دلبر اڏيا. ڀورن ڀنڊن ڀورن جو ٻهڪي بيهڻ ڇا چئجي. واھ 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 سانوڻي واھ جي مند ۾ زبردست. سانوري تنهنجو اچڻ ڇا چئجي. ٻهڪي ٽهڪي تنهنجو مون سان مرڪي ملڻ ڇا چئجي. ٺهي ڪيڏو ٿو توکي نٿ بولو او سکي. پائي ويڙهه ڇلا منڊيون پيار جي ٿي مند مڪي. ڪي مامير تو موهي وڌا آهين ڏاڍو تون لڪي. جوش منجهان جهومڪ جو هي جهرمر جهومڻ ڇا چئجي. واھ واھ سانوڻ جي واھ مند واھ. ۾ سانوري تنهنجو اچڻ ڇا چئجي. ٻهڪي ٽهڪي تنهنجو مون سان مرڪي ملڻ ڇا چئجي. زبردست زبردست رابيل ماما. جي گل وانگي رس آهي تو ۾ ڀريل، ڪيئي عاشق ٿي ڪٺا ڪندو آهي ڪن جو ڪريل، جن کي پيار ناهي تو ڏنو جيء آهي تن جو جهريل، پاتل تنهنجي ٻانهن ۾ اهو سونو ڪنگڻ ڇا چئجي، واه واه سانوڻ واه جي واه. مند ۾ سانوري تنهنجو اچڻ ڇا چئجي، ٻهڪي ٽهڪي تنهنجو مون سان مرڪي ملڻ ڇا چئجي. زبردست سهڻو زبردست. ڪيڏو آ لڳل تنهنجي چوٽيء ۾ گل پرين، مان به پياسو آن ائين ڄڻ ٿر ناهي اٿل پرين، ڪيئن ڪيان ڪاڏي وڃان آهيان قرب تو ڪٺل پرين. نه نه ڪر ري پوئتي ڏسي تنهنجو مرڪڻ ڇا چئجي. واه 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 واه. سانوري ۾ سانوري تنهنجو اچڻ ڇا چئجي. ٻهڪي ٽهڪي تنهنجو مون سان مرڪي ملڻ ڇا چئجي. زبردست آ زبردست ماما. چوماسي جي مند وري سانوڻي ايندي آ پوء چوماسو مينهن ايندو آ چؤطرفن کان آ صحيح چوماسي صحيح جي مند وري ٿي مينهن جي ڪڙڪڻ وسي تون پسي ٿي ائين ڄڻ سنڌ ٿي ساري پسي مشڪندي ۽ مرڪندي موجي وئين دل کسي خوش ٿي ڏاڍو کشن مان تنهنجو کلڻ ڇا چئجي. واه سانوڻ واه جي مند واه ۾ واه. سانوري تنهنجو اچڻ ڇا چئجي، ٻهڪي ٽهڪي تنهنجو مون سان مرڪي ملڻ ڇا چئجي. زبردست زبردست ماما. ها چيلهه تي گهڙو کڻي جت کوهه تان پاڻي ڀري. واه واه. چيلهه تي گهڙو کڻي جت کوهه تان پاڻي ڀري. ايندي ويندي رستي ساٿي سردن سان ڳالهيون ڪري. پدمڻي او ڪامڻي ٿي قسم سان ڏاڍو وڻي. مور جي چال جيان تنهنجو هلڻ ڇا چئجي. سانوڻ جي مند ۾ سانوري تنهنجو اچڻ ڇا چئجي. ٻهڪي ٽهڪي تنهنجو مون سان مرڪي ملڻ ڇا چئجي. واه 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 پيار ماما. جي پکين جيان اچ ته هڪڙو گهر وڍيون، نفرتن جي ديس مان لاهي ليکا سڀ لڏيون، ڪوڙ ڪلفت کي ڪڍي سڪ کي سانڍي ڇڏيون، هر ڳالهه منهنجيء کي مٺي تنهنجو مڃڻ ڇا چئجي. سانوڻ جي مند ۾ سانوري تنهنجو اچڻ ڇا چئجي. ٻهڪي ٽهڪي تنهنجو مون سان مرڪي ملڻ ڇا چئجي. واه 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 واه. ڇانو بڙ جي ۾ ڀوري ڏٺو پينگهه تي تنهنجو لڏڻ. شانء بڙ جي ۾ ڀوري، ڏٺو پينگهه تي تنهنجو لڏڻ، گيت سنڌ جا ڳائي قسط مان تنهنجو ڪڏڻ، باز شڪاريء جيان جهونپ ڏئي ڪنهن کي جهٽڻ، ڳاڙهي انب ٽپڪي وانگر تنهنجو پچڻ ڇا چئجي، واه واه سانوڻ جي ماما مند ۾ واه واه. سانوري تنهنجو اچڻ ڇا چئجي، ٻهڪي ٽهڪي تنهنجو مون سان مرڪي ملڻ ڇا چئجي، زبردست تنهنجي ماما نظرن جا زبردست. نشانا جاتي وڃي فٽ ٿيا. صحيح هڪ صحيح معنيٰ ماما. هي جنهن کي لڳا ته حق سڪ سڪ ٿي ويو سڪ معنيٰ. ٿي ويو. تنهنجي نظرن جا نشانا جنهن کي وڃ جاتي وڃي فٽ ٿيا جوء سان جنهن کي هاڻي چوء جوء اسان جي سنڌيء لفظ آ جنهن کي گهور چئجي ها ها. جوء سان جنهن کي ڏٺي سي مري ڦٽ ٿيا مير شبير عباسيء جا ناهن درد گهٽ ٿيا بنا ڪاتيء خنجر جي تنهنجو ڪوهڻ ڇا چئجي واه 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 سانوڻ جي مند ۾ زبردست. سانوري تنهنجو اچڻ ڇا چئجي ٻهڪي ٽهڪي تنهنجو مون سان مرڪي ملڻ ڇا چئجي. زبردست زبردست صحيح آ نه. زبردست ماما زبردست.